السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اڄ دا ساݙا موضوع ہے، ساݙی ڳالھ بات ہے، اے حکومت سعودی عربیہ دا مخالف ہے جیڑھا نا، انہیں مہربانی کیتی ہے، ٻہوں مہربانی ہے انہیں دی۔ مخالف ہے سارے ادھے ادھے کر ݙتے نے۔ اڄ 18 تاریخ ہے، 2024، چوتھا مہینے دی اڄ لاسٹ ڈیٹ ہے۔ میں کہ کجھ دوستیں کوں، اکثرا کوں سوشل میڈیا پتہ ہے پیا، جنہیں کوں پتہ کوئی نہیں، تے او انہیں کوں میں کہ چلو آگاہ کر گھنوں، ݙسا گھنوں۔ میݙے ہݨے ساݙے 1150 ریال دے مخالف ہن، میں 550 بھرے۔ ٻیا ہک دوست ہئی، 3600 ریال دے، 1800 بھرے۔ اے جیڑھا مخالفہ ہے یا جرمانہ جیکوں آہدن انگلش دے وچ، جرمانہ تساں اپݨا پے کر سڳدو، اڄ لاسٹ ڈیٹ ہے۔ اڄ دی دیہاڑ تساں اپݨا جرمانہ پے کر سڳدے، مخالفہ بھر سڳدے وے۔ بھلا بندہ تہاکوں پتہ ہے گھاٹا ہے، وادھا ہے، اتھاں مر جو ونڄݨا، مخالفے پہلے بھریسو، بعد ایہو تھیسی، مسئلہ حل تھیسی۔ اڄ ہی بھرݨن، کل ہی بھرݨن، حکومت دی مہربانی، انہیں ساکوں ریلیف ݙتے نے، کمال محبتاں ہن سئیں، ٻہوں مہربانی۔ تے جلدی جلدی اڄ the debt ہے، مخالفے بھر گھنو، 18 تاریخ 2024، چوتھا مہینہ۔ اڄ لاسٹ ڈیٹ ہے، رات دے 12 وڄے the debt ختم تھی ویسی۔ جنہیں جنہیں دوستاں کوں پتہ کوئی نہیں، میں کہ چلو ݙسا گھنوں۔ ساݙی ٹک ٹاک کوں لائک we کریسو، فالو کریسو، تے پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، تے ساݙا فیس بک the page we بݨیا ہویا، اوندے تے وی پوری ویڈیو ݙیکھسو۔ کمال محبتاں، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ دیر نہ کرو، جلدی جلدی مخالفے بھر گھنو۔ بھرݨے تے اڄ وی ہن، کل وی ہن۔ تے ساݙا پیغام ایہو ہے دوستاں کوں، جنہیں جنہیں کوں پتہ کوئی نہیں، جنہیں کوں پتہ ہے پیا، تے اوہی اپݨا بھر گھنسن۔ مہربانی۔ اڄ the debt اچ ادھے ادھا پیسے، یعنی کہ جتنا بھریسو، اڄ the debt اچ ادھے پیسے بھریسو، کل ولا اوہے پورے تھئے کھڑوسن۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ السلام علیکم۔